د وارث د خوګ نبی د په مسلک د حنفی د جرمو پی روح الامین سیب عقیدہ کی قرآنی مشهور پپن پیر دے داد اصل دیوبند دے جرمو پی روح الامین سیب دہو کٹر توحیدی هر باطل لرا خطر د دادنن او غیرت غرد جرمو پی روح الامین سیب دہو گل د اشاعت رسول اللہ بند ڈر گران دے داگر چانا پی قربان دے جرمو پی روح الامین سیب دیو نر بہدر زوار مفسر دسپین قرآن دے پا توحید باندے قربان دے جرمو پی روح الامین سیب زکمون باندے ڈر گران دوارث د خوګ نبی دے پا مسلک د حنفی دے جرمو پی روح الامین سیب عقیدہ کی قرآنی دا خورات د شرکیات کیم پرسم او رواج کئی ترین تنگ ټول مشرکان دی چه مرگن ټول بدعتیان سو خوائی دنا حق دی سو خوائی خوارج دیگم پد غای و خبرات چه بس داد دین دعید زلا بند ڈر گران دے داگر چانا پی قربان دے جرمو پی روح الامین سیب دیو نر بہدر زوار تکڑائی شکر دان دی دامو مندو اسمریان دی در رزق پشن سونان دی ترین تنگ ټول بدعتیان دوارث د خوګ نبی دے پا مسلک د حنفی دے جرمو پی روح الامین سیب عقیدہ کی قرآنی مقرر د اشاعت دے پا غرزائی خطاب